کەن ئیمان زەعیفە بێ ئیمانە گلەی لێکا پێغەمبەریش خوای گەورەش ئەفەرمێ پێغەمبەر پێیان بڵێ پێیان بڵێ ئەوە مەوزوعەکەی. ئەوی کەشیان سورەتی تەوبە بە هەمان شێوەیە موسڵمان و کافر لێک جیابوونەتەوە. ئەوەی ماوەتەوە سورەتی شورا خوای گەورە فەرمێ ما أصابكم من مصیبە فبما كسبت أيديكم عموما عموما ئینسان تاوانەکانی تووشی خۆیە بێ لە ئەنجامی کردەوەی خۆیەوە. قانونێک و سوننەتێکی کەونیە خوای گەورە باسی ئەکا. ئەخیر دانەیان کە سورەتی حەدیدە کەلیمەی نەبرە بەرەئ یەبرەئ بارئ لە قورئانا لە دوو شوێنا هاتووە هو الله الخالق البارئ المصور البارئ لێرەشا من قبل أن نبرأها نبرأ دوو مانای هەیە لە عەرەبیە یەکەم بە مانای خەلقە یەکەم بە مانای خەلقە دوو بە مانای ئەوەی دوایەوە خەلق بوو جیاکردنەوە ڕوو ئەدا. دەلیلمان الخالق البارئ ئەگەر باری مانای خالق وایە نەیەهات بەیەکەوە نەیەهات. البارئ واتە جیاکردنەوە بە عەدالەت جیاکردنەوە. بۆ نمونە تۆ قوماشێکە بەی بۆ خەیاطێ قوماشەکە بڵێن خەلقەکەیە خەیاتەکە چیەکە پارچە پارچە ئەی بڕێت شوێنی قۆڵ شوێنی قاچ شوێنی شان شوێنی دەست یەکێک ئەی بڕێت ئەوە پێوترە بەرە. ئەگەر کەیکا بە جلوبەرگ بۆت پێوترە مصور بە شێوەیەکی تازە دروستیەکە. کەلیمەی بەرە ئەو مانایەت من قبل أن نبرأها یا واتە پێش ئەوەی بە عەدالەت جیای بکەینەوە یەکە یەک فی کتاب. حتی زۆر لە عالمەکان ئەڵێن هاکە ئەگەڕێتەوە بۆ ئەرز هەنێکیان ئەڵێن ئەگەڕێتەوە بۆ مصیبەت. لەبەرە کابرا لە کتابە هەیە وە لەسەر من ئەو باسێکە بێت واضح ڕۆشن بێ لامن. ئەڕۆینە سەر یەک حەدیث کە حەساسترین حەدیثە و کۆتایی خطبەکە بەمەیە. حديثك پیغمبر فرمى صلى الله عليه وسلم إن أحدكم ليجمع خلقه في بطن أمه 40 يوم ثم كذا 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 تا يرسل أو يوحى ملك ملك كنيدة كسيك لإيوة کاتێک کەوان لە دایکە بێت لە چلەم ڕۆژی یا لە ڕوایەتێکی کە لە 120 ڕۆژە دوای چوار مانگ یا دوای 40 ڕۆژ هەردووکیان واردن حەدیثەکان. مەلائکەیە لە ڕوایەتێک ئەڵە چوار شت ئەنووسین لە ڕوایەتێک ئەڵە پێنج شت. یەک ڕزق. ئەم کەسە نەتیجەی ڕزق. خۆشگوزەرانە یا ناڕەحەتە بە ژیانی ئەجەلی چەنە تەمەنی هەیە. لە ڕوایەتێکی کە ئەڵێ نێرە یا مێیە کوڕە یا کچە پیاوە یا ژنە. ئەوی کەیان ماوە شەقی ئەو سەعیدە. ئەم کەسە چۆن دەرەچێت؟ لێرە مصیبەتی قەزا و قەدەر ڕووەدا و هەرچی مەشاکلە زۆربەی لەما دروست بووە. لەم حەدیثە چۆن ئەگەر من لە چلەم ڕۆژە لە 120 ڕۆژە مەلایکەیەکە نووسێ لەسەرم شەقی. ئایترە هەموو قسەکردنەم بۆ چێ لێرە؟ نەتیجە هەر وەرە جەهەنەمە بوو. یا ئەگەر نووسێ لەسەرم سەعید چ بکەم لە ئەخیر دەخوا مسلمانە بوو. مانای چییە؟ چۆنە؟ ئەمە لەگەڵ عەدالەتی خوا ڕێکەکەوێ؟ وەڵامەکەی زۆر بەڕوو. یەک ئەم حەدیثە باسی علمی خوا ئەکا. باسی علمی خوا ئەکا. ڕەبتە بە غەیبەوە. و علمی خوا زەمەنی نییە. علم بۆ کەسێک زەمەنی هەیە لە مەرحەلەیەکا شتێ نەزانێ و لە مەرحەلەیەکی دوایەوە شتێ بزانێ یا بەعەکسەوە. بۆ ئینسان زەمەن مەطرحە. زەمەن لای ئێمە دەوری هەیە. من لە مناڵیا هیچم نەزانیوە ئێستا ئەزانم ڕەنگە پیر ببم هەموویم لەوێ بچێتەوە. تۆ بە هەمان شێوەیە. زەمەن لای ئینسان مهمە لای خوا زەمەن دەوری نییە چونکە إن الله بكل شيء عليم ما كان وما يكون. کەواتە غەڵەت تەفسیرکردنی ئەم حەدیثە ئەوەیە کابرا هاتوو ئەم حەدیثەی هێناوە لە واقعی من و تۆ تەطبیقی کا. ئەم حەدیثە باسی علمی خوا ئەکا و علمی خواش زەمەنی نییە. ئەو دەقە خوای گەورە منی دروست کردو ئەزانە نەتیجەم چییە چونکە علمی خوا زەمەنی بۆ نییە. زەمەن بۆ ئینسانە کار بۆ ئینسانە. دوو ئەم مەسئلە مەسئلەیەکی غەیبیە چونکە پێغەمبەریش نازانێت کە من دروست بووم خوا نووسی بۆم شەقی یا سەعید کەس نازانێت. ئەمە تەنها ئەو نییە من تۆ بزانین خوای گەورە عالمە خوای گەورە عەلیمە. هەر ئەو نییە ئیتا تۆ بێ لەسەرم حەدیثە ئیشکەی مشکلەیە چونکە مەسەلە غەیبیەکانە بێ بە زۆر بە حەساسی معامەلەیان لەگەڵا بکەیت. مەسەلە غەیبیەکان دوو ئاست یا سێ ئاست معامەلەیان لەگەڵا بکەیت. بۆ نمونە مەلائکە من باوەڕم پێی هەیە تەنها ئەوە خلاص. ئیتر مەلائیکە باڵای چەنە، چەند دەستی هەیە، ژمارەیان چەنن، لە کوێن، لە کوێ نین، ئەمە مەوزوعێکە ڕەبت نیە بە منەوە. غەیبیش لە مەلائیکە من هەر ئەونە مەجالم پێداوە، باوەڕم هەیە بە مەلائیکەیە و خەڵاس. تەواو. قیامەت باوەڕم پێ هەیە. کەی یەت، چۆن یەت، لە کوێ ئەبێ، بەرزی، درێژی، ئەمە کەی مەوزوعە؟ ئەمە مەسەلەیەکی غەیبیە. ئیمام مالک بە ڕەحمەت دەفەرمێ، وکل مسئلە لا ینبنی علیها عمل فالخوض فیه مما لم یستحسن شرعا، هەر مەسئەلەیەک، هەر باسێک، هەر شتێک کە تۆ نەتوانی بینای ئیشی لەسەر بکەی، باسکردن و کات سەرفکردن پێوەی شتێکە لە شەرعا زۆر مەرغوب نییە. مەلائیکە چەنن، چۆنن، لە کوێن، کەی مەوزوعێکی منە؟ هەر ئەسڵەن کاتی خۆمی پێوە سەرف ناکەم. لەبەر مەسەلە غەیبیەکان ئەبێ ئاوا سەیران بکەین. هەتا کە کابرایە بەلای پێغەمبەر ئەڵێ قیامەت کەیە، پێغەمبەر چی جواب ئەداتەوە؟ ئەرێ چی بۆ ئامادە کردووە؟ ناڵێ بەیانی یا دوو بەیانی. چی بۆ ئامادە کردووە؟ چونکە ئیشی تۆ ئەوەیە چی بۆ ئامادە کردووە، نەک ئیشی ئەوەیە بزانێ قیامەت کەیە. هەر نامەوێ بزانم. ئیبن قەیم بە ڕەحمەت بێ ئەفەرمێ، هەنێ شت ئەگەر زانینی و نەزانینی وەک یەک بێ، باشتر وایە نەزانی. با کۆمەڵێک لە خانەکانی مێشکیشت پێوە مەشغوڵ نەبێ. چ جارێ هەموو کاتی خۆتی پێوە سەرف بکەی. ئاخر کۆمەڵێ لە عولەمایانی وەکو ئیمام ئەحمەد بە ڕەحمەت بێ پێش ئەو هەموو کاتی خۆیان بەمەوە سەرف کرد، چی بکەن فەقیرە خەڵک هات کۆمەڵێ نەخۆش کۆمەڵێ هەلپەرست و فرسەت تەلەب هاتن کاتیان ڕەخساند بۆ ئەمان بەوە مەشغوڵ بن، ئەگین ئەوان کاتی خۆیان بەو شتانە مەشغوڵ ناکەن. لەبەرئەوە ئەم حەدیسە مەسەلەیەکی غەیبیە وەکو وتم ئیشی ئەمەی لەسەر بنیاد نانرێت و مەسەلەی زەمەنیە و زەمەن لای خوا مەترەح نیە لای ئێمە مەترەحە. لەبەرئەوە زۆر بە حەساس و زۆر بە تێگەشتنێکی باشەوە لەگەڵ ئەم حەدیسە معامەلە بکەین. ئەمە دووهەم. سێ، ئێمە یەقینمان هەیە خوا گەورە لە زوڵم لە هیچ کەسێک ناکا، زوڵم لە هیچ کەسێک ناکا. ولا یظلم ربک احدا وما ربک بظلام للعبید، خوا زوڵم لە کەس ناکا و لە ڕۆژی قیامەتیشا هەموو کەسێ بە عەدالەت و بە ڕەحمی خوای معامەلەی لەگەڵا ئەکرێت. چوارەم، ئێمە مەتڵوبە لەسەرمان ئەسباب وەرگرین نەک نەتائیج. شەقی سەعید نەتیجەیە، شەقی و سەعید نەتیجەیە، جەهەنم یا بەهەشت، ئەوە ئیشی ئێمە نییە. ئێمە ئەسبابەکان ئەوەیە وەڵا ئیشی باشەکەم ئیشی خراپ ناکەم. بەڵام ئەگەر تۆ بێی کاتی خۆت بەمەوە سەرف بکەی ئا با من پاڵ بەمەوە حەدیس کاتی پێغەمبەر صلی الله علیه و حەدیسەی فەرموو ئەصحاب هاتن وتیان الا نتکل دەبا دەمای با پاڵ بەینەوە فەرمووی لا اعملوا كل ميسر لما خلق له او كما قال ئیش بکەن اعملوا نافەرمێ اتکلوا تواکل تواکلوا اعملوا ئیش کەن وهديناه النجدين بۆ هەموو ئینسانەکە وهديناه النجدين هەموو ئینسانێکە خوای گەورە فەرمی هديناه النجدين ئەو کەسەی لە دڵی لە ڕەحمی دایکیا شەقی و سەعیدە ئەویش نەجدەینەکەی پێدراوە چونکە ئەوە ئیشی خوایە وە عیلمی خوایە نەتیجە چۆن دەرەچێ بەڵام لەم دنیا ئیشی من و تۆ ئەوەیە چاک بکەین و خراپ نەکەین ئاوا ئەبێ لەم حەدیسە تێبگەین ئەگەر وا تێنەگەین خوا بە زاڵم دەرەکەین پەنا بەخوا. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله ثم الحمد لله ما توفيقنا ولا اعتصامنا إلا بالله عليه نتوكل وإليه ننيب ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قال الرسول صلى الله عليه وسلم إن الله لا ينظر إلى أجسامكم ولا إلى صوركم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم أو كما قال عليه الصلاة والسلام يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما امتثالا لقوله تبارك وتعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا تول أمرنا وشد أزرنا وفك أسرنا وأحسن خلاصنا واختم بالباقيات الصالحات أعمالنا اللهم آمين اللهم آمين وقوموا إلى صلاتكم يرحمكم الله.